قرب رأسنا عدنا بالناس ك نتزمتك على نتبابيو إجزابير كزاربنا تزارب منفس وإجزابير أبانا ما أكلنا أخسد المنتي هاليلويا منفس قدوس ما أكلنا له آمين من يعطوا قال إجزابير كم يزبل كلتا ويسالسته بس ما يمستكابي لنا مش أنا دم ما أكلكم على خو كبرنا عملاق يكون سكان زمان فاس زي تحلفن نقول مع خاطر حدا ليه ما تزل خو نقول بس قال ولا حدا نقر هيدا لنا آمين هيد لنا نيون لبنا ما فاس إجابير ترحكم على نع خاطري نع خاطري كالاي لنا يا بهوتنا يسوس راح يا بهوتنا جلينا كاب ما سرتي زوجنا يسوس هاتي نايبارنت دغدغ صلمات نابرهان زس هاجرنا يسوس هاب شجرنا زركبلنا يسوس هاب دخمنا زركبلنا يسوس حمامنا زفوس زت أنا عنا زدقفنا زحلونا يسوس كلا يلنا لحوتي سكن عخط راح يزغلنا بالله نعخد لي ما تزل له وابز قولا وبيتها كي تحالفني نسخات رخب اللين بالله سكن كابت زمت أكو موتعي يتسبق وبيتها نبلسك حوتي مقلاص مسترق على كتبارخنا قويتانا بخامتينا لنا ومنفس قدس نسحق تزاربنا بخامتينا لنا هاليلويا يا زمن كالوتا مالك تعيد لنا اليوم قويتا نسخة أملاحنا نسخة قويتانا نسخة أبونا زابير بجاك خامونا بيكن كيدك زابير كاباخانا بيكن كيدك زابير نسخة كل انترانا خايك زابير وابو بنريون زي نريون نسخة تخلل لنا زابير زابير كاب كفو نقر نسخة زابير توتعنا زابير مدقاسنا نسخة تبارخ أقارنا تقوم نسخة إجزابير هاللويا هاللويا بروخ زلالة ماو إجزابير أملاحنا بود خاب يسوس كريستوس سم كبر نبكالنا أبو بزرف دزينا بيت كأخن متز أقارنا سلسلنا عكاته مسكن وأبو حجد ما بيت كامتينا لنا نلبنا نسخة تركبو إجزابير أبو خمتين نسخة تدليو إجزابير كم كون ردانا لبنا لبي ليديا يخون إجزابير زعقور لبي هابنا إجزابير نتنسخات مهرنا بيسوس كريستوس سم معكو أرترح دي كون سفرون كفر يختردنا بيسوس كريستوس سم تسلي الله وأبو كاب نجمر سقع نود نسخيخا نعيد ما إجزابير بخل نقر كترداني أبرسي إجزابير سقان دمن تأتيبل ومنفس قدس بينخا تقاطعتر بينخا خبر بينخا ون مهار إجزابير سلا كل نقر تبارخ كم تاونا متانا سلا تبارخ ون كبرنا عخا يكون بتفكروا ودخا يسوس آمين دقيمة سلام نعاكم يكون نكو عقص نقص عرائنا محرة أملاخ بزيحنا مچم كاب سومون ناب سومون نساقا قرال لنا
إذا كمان مزرع نجار أيقونن for granted نوستون أيقونن سبت عنا رخيبو نبيت أملاخ كاتزعبي نجار أبتسم أملاخ زلوا وقت ركب قليل نجار أيقونن سلز لو معلتي مساخم حبير آخري وزيد الحساب كوانجيل يوحنس معرف 15 تتعصق قرب نوح قبل خيلي بحبر كنا كنريو دس بلاني ازي معرف ازي حدا خافتي يسوس كريستوس زمهارو تمرتي يسوس ناز نجار زخ مهرم كله دارجا افتنا موداتا صانحوت نايزا مدري زخونولو ساعات فليتو ندق مزامرتون ወይ ድማ ነቶም ምስኡ ዝስዕብዎ ዝነበሩ ንዖም ዝመሃሮም ነገር እዩ ጃብዚ ምዕራፍ እዚ በሓባር ካብ ፍቅደ ሓደ ጀሚርና ኩልሃና ነንብቦሞ I think እዚኣ ደቕ ትብል እያ መስለኒ ኣፍሪ ኣቢላ ካብዛ ሞባይለይ ከንብባ ኣነ بسم يسوع كان بوبي أنا حق جوند ويني إيه تخاليوها أبوي بحوارنا نبى بالنا نامي نتي أباي زلوا فرز فرز زبالة كله جنفر يرحقه نتي فرز فرز زبالة جنفر جنا أزي من تخفري يتريو نسخاتكم كا سالا أتيزنا جركم قال درو نتسهاتيكم أباي تنعو أنا هون أبخاتكم جنفر أبتي جوندي ويني أنت زي صنعة كابروس خفر رقم زي كل نسخاتكمون أباي أنت زي صنعكم كم ويخم تجوندي ويني أنا إيه أنا فرق عن نسخاتكم يخم بجاكاي حنت كواحد جبرو أي تقولون يخم أمه أباي زي صنع أنا ونابو نسو يوبزح فرز فري أباي زي صنع زبالة خم جنفر نوات آية دربيو يناكد أكيد ناب حوي دربي وأمه يندد أباي أنت صنعكم عليون أبخاتكم أنت حدرة اتدلي وزبالة تلمون أمه يخون لكم بزح فرق أنت فرقهم أبوي بزي يخبر دك مزامر تيون كتكون يخون كم تي أبو أفكرون نزلوا عناون كمو أفكركم الله أفقري صنعوا كم تي أنا تزازات أبوي زحله أفقرون صنيع زله كم وخان سخاتكم تزازاتي أنت حلهم أفقري كتصنعوا يخم حاجوسي أبخاتكم من أنت ختصنع حاجوسكمون كفت سامسي أزي نجاركم كم تي أنا زفكركم نحر حركم كتفاعروا تزازي أزيو سب نهيوتو أبكندي أعرفه بجاخ حلف كابزي زعب فقري يلبون نسخاتكم أزيز عززكم زبالة كله أنت جبركم أعرخي يخم إتخاب أبوي سمعك وزبالنا أخذكم سلا زفلتكم إيه أعرخي زبلكم بارياس قويتو إزجبرو أي فلتني يومه دقيم باروت أي بلوكم إيه أنا حارخكم أنبر نسخاتكم أحارخهم نن كتكادون فرقت فريون فريقمون نبارك خون نبو بسماي زلمانكم زبلون من تخهبكم نزي مدبكم آمين كبرنا أملاخ يخون أبز زنببنا يا خفلي نوح الزبالي ترى من تخسر متسانيكم فرا خد فاريو كالك كان مفرا انتهي لوام قويتا صنعوا أباي تصنعكم كم استجبركم تصنعكم جيتا مصنع يزدغاغم አይደሉ حقي ስለዚህ ጎይታ ስለምንታይ ብዛዕባ ወይኒ መርጽ ጀሚሩ ማለት ብምስላይ ድዛረቦም ደሎ ድሓር ካነት ምስላ ትሕት ኢሉ ባዕሉ ክፈትሐሎም ከሎ ነቲ ግድል ንሪኦ ኣለና ማለት ባር አርእስተይ ከይስሕት ምጽናዕ ናብታ حقኛ ጉንዲ ወይኒ ዝብል አርእስቲና ሎም ማዓልቲ ክንሪ ምጽናዕ
نافت حقنيا قند ويني أفت مجمع فقد خجمر كله أنا تحقنيا قند ويني له تخاليوها أبوي أفتناي English ويدما أم حرنا ترينا حارس يزبله I am the true vine my father is the farmer even مالتي أفتم حرناها أباتي جبرينه يل حجي እግዚአብሔር ንዑን ታይልወሉ አባና ከም ተኻሊ ኣብቲ እንግሊሽ ክዛረብ ከሎ ግን ሓረስታይ ምክንያቱ ብዛዕባ ሓደ ገረብ ዝዛረበ ኣሎ ንዑ ዝተክል ሰብ ተዘየለ መን ይተኻሊ ኩሉ ግዜ በቲ ሎጂክ ማለት እዩ ንዛሬ ሓረስታይ ምሽ ዝተክል ወይ ድማ እቲ ጀርድነር ንብሎ ንሕና ማለት እዩ እሱ ነቲ ገረብ ምስተኸሎ ብድሕሪ እቲ ገረብ ፍረ ዝህብ እጅ ጎይታ ትሕቲ ኢሉ ክርኢ ከሎ ጎይታ እቲ ጉንዲ ወይኒ ክኾን ከሎ ተኻሊዩ ካመኒ ኣቦይ እቲ ጨንፈር ካመኒ ነቶም ንዑ ኣሚኖም ዝስዕብዎ ዘለዉ ሕጂ ስፔሲፊክ ድዛረብ ደሎ ንስኻትኩም ኢኹም ኣብቲ ፍቅደ 4 እቲ ጉንዲ ወይኒ ኣነ ብሓሙሽተ እቲ ጨንፈር ካመኒ ንስኻትኩም ኢኹም ኢሉ ስፔሲፊክሊ እንታይ ገይርላ ኣሎ ኣስሚርላ ኣሎ ስለዚ ብዛዕባይን ብዛዕባኹምኒ ጎይታ ዝምህረና ደሎ سلامتاي قويتها بزعبا قند وين ختكم دليو ويسمتاي كبر سلاز دلي مالت بزو حاجراب كنت كم نخلينا جين اسكا تقمنا اي قند انتاي نابنت فلان ساينس تا مهاره سبالو لا تقم قوندس انتاي يقبر شانفر يحزمش حكي تمجمر تاز قبرو اتي تخلي قرص خلو تقنديو بما تقند نحقوبات كوينو تتخل انتاي دخو قبات يرخون تخلت تخكبل تخوينخا تقوند تخكبل الله سلازي اقاوما ወይ ድማ ስትራክቸር ሳፖርት ናይ ተተخل አመኒ ድምርኮስ ማለቲ ሀብት ጉንዲ ዝምርኮስ ካላይ ጉንድ እንታይ ይድገበር እቲ ሱር ደምጽኦ ሁሉ መግብታት ወይ ማይ ንሱ ናብቲ ጨንፈር ታይገብሮ ያከፋፍሎ ከም ዝግባ ገይሩ ብዘይ አድልዎ ንኹሉ ሰብ ይበጽሖ ማለቲ ካልከ ኣብ ሕማቅ ግዜ ናብነት ሕማቅ ዝኸውን ሲዝን አሎ ማይ ዘይብሉ እንታይ ዝባል ድርቀት ወይ ገላ ከሆን ከሎ ንዑ ዝኸውን መግብት ጉንድ እንታይ ይገብር ስቶር ይገብር ስለዚህ ነትሽግር መውጽእ ዝኸውን ጎይታ በብዙሕ ነገር ይራይ ወሓዝዎ ክንብሎ ሰይና ደሓ እዚ ነገር እዚ ኣሎ ስለዚህ ከም ሻምበቆ ኮይኑ የገልግሎ መግቢ የመሐላለፍ ማይ የመሐላለፍ ማዕድን የመሐላለፍ ካልውን ናይ ፀሐይ ሳንላይት ማለት እቲ ፍላወር ብጉቦ ንኸዕንብብ እቲ ጉንዲ እዚ ፎቶሲንተሲስ ዝበሃል ትምህርት ነይሩ ኮሙን ክገብር በት ፍላወር ተዳለወ ናብ ኩሉ ዲስትሪቢዩት ይገብር ማለት እቲ ጉንዲ ስለዚ ጠቅመ ጉንዲ ብዙሕ እዩ ገለ ካው ግን እዚ ነገር ዝኽንሪና ስለዚ ንሓደ ተኽሊ ምስተኸልኒ እስከ ኣብ ገዛኹም ገረብ ከም ዝነበረ ኢማጂን ገበሩሞ ኩሉ ግዜ እንታይ ትገብርዎ ነቲ ገረብ መጀመርያ ቀድሚ ምሕሳብካ ነታ ዝሓሰብክያ ቦታ እንታይ ክትገብራለ ከተዳልዋ ኣለካ ምሽ ተዳልዋ تقعتا تحرسا دنقل تلوا توصا تفرسا ز كل سرح ناي تحرساي بدحري مستخل كياخا ماي تستيام تكانا خنا مالتي سلازي تتخالي ابو انتي يدغبر دولو مالتي نتاغرب ماي يستيا يخسكسا دحعي وسخلا اموداتا فرخت مش جمرت كانتا يغبر يريونه تغربمو وين زنابرب غزاهم كن يالهم بقلال مالت سياترك ويني وينسي كل جزء عامت يدبوا قلمي يجي كل سب انتي كتكانه ماي كتستيول لك سيزونو قرب كله تريو خير كامو نتغرب انتي تغبرو زناقص انتي تصلصلومش اتزازناقص نتزحرره تقنطسو كابت زحررخا مقرصيت الله نافتي كبقلولو زخل كاو جميركا تقرصو مخنياتو نتزفر انتي كيغبروم انتي كيقاصصو سلازي سراح ناي حارساي تاي صحيا يابغرا صحيا يغبر يصريو مالتي مناتو نت زبقل تخلي ወይ ድማ ፍረ ዝህብ ንዑ ዝቃጸጽ ምእንቲ ከይከውን ማለቲ ሶሪ እዚ ኣዘርቲዓትንላ ናው ጸጋም የለን ስለዚ እምባር ኢየሱስ ክርስቶስ ነዚ ይኾም ዝብል ደሎ እንታይ ድብል ደሎ ኣነ ተሐቀኛ ጉንድ ወይኔ ኣቦይካ ተኻሊዩ ጨንፈርካ ንስኻትኩም ይኹም ሕጂ ታሰርክል ኣብ ሰለስቴና ኢና
ጎይታ ንምንታይ ይኸሙ ዝብሎም ደሎ ወይ ንምንታይ ክብል ደልዩ ምክንያቱ ሓደ ነገር ስለዝደለየ ንሱ ድማ አቡ ክንጸንዕ ምስናዕና ድማ መወዳቱ ናምታይ ስለዝወስደና ናብ ፍረ ክንከይ ስለዝደለና ኢና ስለዚህ ሓደ በሓደ ክንርኢና ማለት እዩ ሕጂ ኣብቲ ፍቅደ 5 ኸድና ምስ ረኣና እንታይ ዝብል ኣቀድማ ቢለ ክገልጾ ጸኒሐ ናው ነኺ ደሞ ካብ 4 ደሓን ንዛረብ ታ 4 ንርያ ኣባይ ጽንዑ ኣነውን ኣባኻትኩም ስለዚ እንታይ ድብለና ደሎ እግዚአብሔር ከምዚ ኣነ ናባኹም ክጸንዕ ተኾይነስ ንስኻትኩም ካንታ ክትገብሩለኩም ኣባይ ተዘይ ጸኒዕኩም ግን ኣነ ኣባኹም ኣይጸንዕ ዝብል ደሎ ኣባይ ጽንዑ ኣነውን ኣባኻትኩም ስለዚ ተመጀመርያ ናይ መን ምጽናዕ ይዘድል ደሎ ይድብል ደሎ ናትና ነቶም ንክርስቶስ ኣሚንና ተቀቢልና ዘለና ናብኡ ክንጸንዕ ይደልየና ኣሎ ማለት እዩ ጨንፈር ኣብቲ ጉንዱ ወይኒ እንተ ዘይጸንዐ ካብ ርእሱ ክፈሪ ከም ዘይክእል ሕጂ ንስኻትኩምን ኣባይ እንተ ዘይጸናዕኩም ከምኡ ኢኹም ስለዚ ቀድማ ኣቢልና ብዛዕባ ጉንዲ እንዳሓሰብና ኢልና እስከ ሓደ ጨንፈር ቁረጽዎ እሞ ኣብዚ ኮፍ ኣብልዎ ዝኾነ ኣብ ገዛ ርኢኹም ኣለኹም ባዕሉ ክፈርር ኢኹም ትፈልጡ ዲኹም እንታይ ዝኸውን ይሓርር ምሽ ዳራኹም ቀጠልያ ዝነበረ ቆጽሉ ብጫ ኸውን ድሕሪ ሓደ መዓልቲ ክልተ መዓልቲኻ ቶታሊ ይሓርር እቲ ዕንጨይቱ ናቱ ተረቂቕ ዕንጨይቱ ወላ ይኹን ሉምሉም ዝነበረ እንዳደረቀ ኣብ መወዳቱ በቀሊሉ ድስበር ይኸውን ማለት እዩ ስለዚ ሓደ ጨንፈር ካብቲ ጉንዲ እንድሕወጽዩ ብገዛ ርእሱ ክፈሪ ኣይክእልኒ ሓደ ክርስቲያን ድማ ከምኡ ጎይታ ነዚ ዝብለና ደሎ ኣባይ ጽንዑ ካብታ ኻባይ ዘልገስኩም ብላ መዓልቲ ግን ንስኹም ተኸትኮን ኢኹም ክትነቕጹ ኢኹም እዩ ዝብለና ደሎ ፍረ ኣይክትፈሪን ኢኹም ሰብ ብገዛ ርእሱ ክፈሪ ኣይክእልኒ ፍረ ክህብ እንተ ኮይኑ ናብ መን ክጸንዕ ዘሎ ናብ ጎይታ ክጸንዕ ዘሎ ጎይታ እዚ ነገር እዚ ዝብሎም ደሎ ነቶም ደቂ መዛሙርቲ እዩ ነቶም ዝስዕብዎ ዘሎ ምክንያቱ ድሕሪ ምዕራፍ 12 ጀሚርኩም እንድሕሪኹሞ ቅድሚ 6 መዓልቲ ቅድሚ ፋሲጋ ይብል ናብቲ ካብ ሞት ዘተንስኦ ኣልዓዛር ናብ ቢታንያ ከም ዝመጸ ይዛረብ ሕጂ ተን ዊንዶው ኣፍታ ናይ ዝስቀለላ ዘሎ ናይ 6 days ይዛረቦም ደሎ ክኸይድ ምዃኑ ስለዚ ብድሕሪኡ ግን ትዝነገሮም ኩሉ ክርስዕዎ የብሎምን ጎይታ ኸይዲ እሞ ካብኡ ተልጊሶም ኦሬዲ ፍረ ኣይክፈሪ ድዮም መወዳእቱ ኸዓ እቲ ዝተቆርጸ ዕንጨይቲ ናበይ ዝድርበ ኢልና ኣሎ ናብ ሓዊ ዝድርበ ስለዚ ጎይታ ፍሪኦም ነባሪ ምእንቲ ክኸውን ኣብኡ ክጸንዑ እዩ ዝምዕዶም ዘሎ ማለት እዩ ምክንያቱ ኣብ ጎይታ ምጽናዕ ሓደ ዕላማ ኣሎ ንሱ ኸ እንታይ ከምኡ ኢልዎም ኣነ ዝተኸድኩ ይሕሸኩም ኢልዎም ኣብቲ 14 ሲ ኣይትሸበሩ ኣይትፍርሑ ኣነሲ ሰፈር ከዳልወልኩም እየ ዝኸይድ ኣለኹ ኣብ ቤት ኣቦይ ብዙሕ ማሕደር ኣሎ ከምኡ እንተዘይከውን ሲ ኣይምበልኩኹምን ነይረ ስለዚ ጎይታ ኸይድ ከሎ ኣብ ቤት ኣቦ ማሕደር ከዳልዩ እዩ ነፍሲ ወከፍና ማለት እዩ ስለዚ ነቲ ማሕደር ወራሲ ክትከውን ተኾንካ እንታይ ክትከውን ኣለካ ማለት እዩ ኣብ ክርስቶስ ክትጸንዕ ኣለካ ኣሜን እቲ ኣብ ክርስቶስ ዘይጸንዐ ወራሲ ናይቲ ማሕደር ኣይኮነን እዚ ንኣመንቲ ሕጂ ዝብል ደሎ ሓንሳ ንጎይታ ተቐቢልካ ከም ደስ ዝበለካ ፍንጥሪዕ ኣብ ክርስትና ኣብ ቅድሚ ጎይታ ይሰርሕን እዩ ምክንያቱ ኦሬዲ ምስኡ ይጓዓዝ ኣለው ስለዚ ጎይታ ምስ ከደ ወይ ካብ ጎይታ የርእየንን እዩ ጎይታ ኩሉ ግዜ ምሳና ኣሎ ስለዚ ጽንዖትና ኣብ ጎይታ ንክኸውን እዚ ነገር እዚ ዝዛረቦም ደሎ ማለት እዩ ኣብ ካልኣይ ቆሮንቶስ 3:5 ጳውሎስ ክዛረብ ከሎስ ከምዚ ይብል ኩላህና እንድሕሪእና ክእለትና ካብ ኣምላኽ ዳዩ እምበር ካብ ርእስና ገለ ከም ዘምጻእና ሓንቲ እኳ ክንሓስብ ኣይከኣለናን እዩ ስለዚ ጎይታ እንታይ ዝብሎም ደሎ ብሓፈሻ እስከ ወላ ንሕና ኣብኡ እንዳእተና ማለት እዩ እዚ ረኺብናያ ዘለና መኣዲ
بعلنا دينا رخيبنا بعلنا فرفرينا ويدما صديقنا هنا نابز مصينا من قالو بجزا راسو انا نابز مصي زبل زخفلنا ነገር يبلنا مش حكي ولا حدا ነገር زوفنا ነገር يلن ክርስቶስ እዩ ንዓና እንታይ ገርና ጸዊዕና ክርስቶስ ሓሪና ክርስቶስ ካንታ ገርና አፍቄርና ማለት ስለዚህ ፎር ግራንትድ ክንወስድ የብልና ሓደ ጊዜ ኩላህና ንሰርሕና ሓቂ ነቲ ንሰርሓሉ ስራሕ ከመይ ንጽዕረሉ ክንዕቅቦ ምንቲ መጀመርታ ንኽትረኽቦ ክንደይ እቲ ዝመሃር ክመሃሪ እቲ ብልምዲ ዘለዎኻ መጀመርታ እንታይ ክገብራሉ ልምዲ ኸጥርሎም ረዚመ ተዳሉ ኢንተርቪው ትገብር ብክንደይ መከራ ኢኻ ትሓልፎ ሓደ ኢንተርቪው ገለመለ ኣሎ መጽናዕት ኣሎ ተኣትዎ مساعتها شو اختبار تدل ديخا نخيت سجوك فكذبوا له خاشين دابلكا أتنيعك ولا مريرك خلو تمال على سحاكي كريستنا ناجين اسكن تاي واقع خفينا له نحنا انتهينا عبركتنا كويتا حنت نجاري حجز حتى نادله أنس سجع عبز انتهي جيركم الله أمتيكم الله مسخاتكم كأمسك تصنعوا سي ناتكم من رجع يخون يزبل له نتيز حلافي عبز أمدر تصبح نقول قديفني هذا خير كمان كندز نتعرض له خاب كنا دعمه نتيز يحلف تصبح كعبي كبر زلوا دعمه خندي أزينا كن عقبه زي جبانا سلازيو كلتنا خاب أملاخ يكونن دبل دلوا بأولوس مالتي من ياتو زرخيبني أزلنا بخلتنا يكونن بحيلنا يكونن كماني خاب أملاخي سلازي حدا جنفر كاب كريستوس زلقس الله ويدما زلق زبال الله بجزا رسول انتي خقبر ايكلني فراغ فري ايكلني ابو انتي يدي قبرون عويلو نالو ابو يزد سلسلو يلنامش نعو غاري سلما نامتاي كدر بيي نابحاوي سلازي اكزابير كامزي نقرز انتي يقبرنا يسورنا آمين مجم بجزار سنا خمسين تصدق بس عجزة بتمرتها ماهرنا هنا عم بيبني هنا ويتاون بعلو السوتر الدينا هنا متينا أملاخ نظام درمس كبرس نعدم كعيان كحلوان هي بومش كين كم تفقد أملاخ سلزي كونه عدم حاتيات ناب عالم بتقدم عدم متيم كاب عدم سجع كريستوس زلوا كله نحنا عدلنا تاتينا كلهم حدا كابرسو نبابو خمت أيكالن سلزي كريستوس انتهى يدلي مالتي إجزاهير شو حدا حساب حسيبه نكريستوس أبكن أنا انتهى كجبرو سينو مالتي مسوات كجبرو خمسة شو درون انتهى جبرو مديبو مالتي من ياتنا أنا إجزاهير ربو سلزي فكرنا كريستوس كا إيشيلو بكا من تانا خبل بدال زي بقوله وهم تناجر كي جبره الشيلون أبو تعزيزها كميلهم أنا نبى حديقة أنا بخاتكم متعيلوا دحرام بيبكم ما بدحرية معرف أبعث شو دي شغلة كميلوا ماله نعلم حديقون نبى أبو خيره نعلم حديقون نبى أبو خير كل كريستوس جين شغله يكون هنكيدو نتي أمانغو أملاخن سبن تسبيرو زنبر الدلدل ده جيروي فيكس جيرو نحن أنا أبو خنبتع كم دون خل مسمر عداليو أول نايتا بيتسب غيرنا ولد أملاخ غيرنا أنفر نايمن غيرنا مالتي نايتا حق إنيا قندو وين ناتو أبالات غيرنا يونا أبو خيدو حدا معالتقا ناتهم أنفرو خدال خمتي كيكب كمتي آمين سلازي أبتاج أنفر تاني عيد تانحة نسو عسب عواد كركبي سلازي أبزا مدرس زلنا جيزه لو ما عالت تكون for granted كان حلفة يجبا أناني نفس وقف سكن نكريستوس كان نبري يجبا أناني نزي يقع جنفر كابتو جند انت تقاريتو بجزارو سفرخ فري أي كأني زبلنا زلوا مالتي أب روميان دحرينيس كم يلوم لذي قويتها خمس زليو نجار نسي كلهم حاتيهم كبر أملاح كاسيلهم سلازي بتقدمه آدم حاتيات مسمته
سقع تخالاي آدم زمت حاتيات نمدر انتاي جيروي كذي واد سعره تسايني حاتيات ستيل الله جن أنا نسخاتكم من جن بجزار سنة خن سعره كالنا بمن جن سعرنا هنا بكريستوس جن سعرنا هنا تخافلتي نايزم عد كريستوس دخاناون بكريستوس سلازخاننا هنا سلازي نايزم عد زي عشش كنبلو أي جبانان مالتي آمين سلازي اسكا كتصنع انت خون كاس انت خاخ تقبر زلكا سلازي اب قويتا خنصنع انت يلينا انت خنقبر يقبان اب قويتا مغرب ابتي فقد عسرته نطريلنا مو نرى قويتا بزح غزي تزاريبو والله جيناو نطريلنا ندحرني انت هيلولو كجمر كله رايو كم تانا تزازات ابوي زحلخو افقرون صانيع زلخو كومو خانسخاتكم تزازاتي انت حلخم افقري كتصنعيكم قويتا افكرنا نبدلنا مش حكي نحنا كنا نافكرنا سلازي تا تزعابيتنا كلها ملسي انتهي لنا قويتا مالتي نرسو example يدبنا دلو still example ينقرم دلو انت هيلون كمتي انا ابتزاز من ابوي ها تايغير دلو زحلهو تزازات نايمن حليلو نابو نسخاتكم كان نايمن تزازات حلو ناتي تزازات ناتي يكون قويتا يخوم زبل دلو قويتا خان نسخاتكم كان ناتي تزازات انتي قبورو حلو كمتا انا افقرو تصانيعي زلهو شعو نسخاتكم كان انتي افقري كتصانعيكم سلازي اتي انكو ناب قويتا زتنعنا نتي اميننا استقبلناه كريستوس ودما قال حقي قال وانجيل نعو انتي كنقبر يقبانا مالتي كن ازازو بو خن مالالس ازي قويتا خاله حتيت كاله حتتنان سكب بنورمال سكر ايوا كم يازي قلال دي ولا سكبال قال املاح نغو من باب حد غزي كوفي لا حسب نيره نازي لي كونكون في لا حسب نيره سي بزعبا حبرت بزعبا بزح نغير حسب نيره جي سلا سراح احسب نيره سلا هيوات حد غزي قالو مش كوفي الكات تستنتنون له غزي شاندبت ناب حبرت مزي سبسي حد غزي رايومو شوعته معلت زيا ابسومن حنس اينا نرخمش كندي ساعات بحبار نصنح نغويتات تاكيبنا نملخو نصلي نملخ قال املاح سمعنا نخي 3 ساعات نبلا دحان كاب 2 ساعه 3 شوعته معلت زربعو 24 كندي بعلكم اربحوا حكي كان اربحونا قلينا جينا اربحوا كابزين ساعات ابسومن زلواسي 3 ساعات ويد ما دحنا 4 ساعات ان اغزابير موفاين سن مالدي تحبره حوات دحان سوخال نغري كندي ساعاتنا اب غزانا مسكنا هيوتنا مسكان املاحكم زخونه اما علت 24 ساعات علامش كندي ساعات نقال املاح نعايكم كم تنغروني نرسوكم حساب انا مسرسي تزاراريبه سوم كام مسرسوكم حساب كندي ساعاتك مسكويتا نصلي نزارارب اين مهن نبال نمعاد مالت نمخاخر تقبروا ولا قرب له كلش مسكويتا تماخيركم ديكم توصوا ولا تستيلكم غازكم تحاتيبكم يكم توصوا كدكس والله ك يغني اللي نادينا ندكس ويس دكاس متين يلكا قوم سسيلك خاطركس እግዚአብሔር አብ ሰማይ ኮይኑ ስቲል ይጽበየና አይደሎ እዚ ዘለና ዘመን ዘመነ ምሕረት እዩ ሓደ መዓልቲ አኺላ ክትመጽያ ብድሕሪኡ ግን ዕድል ዝበሃል ነገር የለን ሓቂ
بمتى نابزز أكبنايو إنا تصبح نقوخا أبكد ما أبو فرد نوهابو سلازي نزي قويتان تايد قبرن الله أبا إنت تسأنعكم أنا دما أباخاتكم يتسأنع كم تانا تأزاز أبوي حل يزلخو نسخاتكم كأتزازاتي انت حلخم أفغري كان تايد قبريخم كتسأنعيخم زبلنا الله آمين سلازي تأزاز أملاخ كنحلو ازيتي نابقوي تازتنا عنا ازي قات مسرتاو بيزيك نجر نا اكزابير كازي كالي حاتتنا نا اكزابير كالي تقانتا يلنالو هفت فقدي شدشتي مثلاني كالي اباخاتكم انت حاضر يبل مسو مال سو تزاز مالت كالي حكي سلازي قال املاخ اباخا حاضر تخوينس كم يجري قال املاخ اباخا حاضر كم يجري قال إجابير رابخ هذا حدر لحزين بيب كيو تزي سميع كيو قال أملاخ رابخ حدر دي شعون تايل النالو تدلي وزبلت لمنمو يخونوا لكم كا قال أملاخ رابخ تزي حدي روسي لمن كا سيتركبني خامالتي مس أملاخ كتوارارت تخون كا بقالي كتوارارت أب حدا ندادو كون كيدكم سي بتزلوا نبرتكم توارردون بر بزيبلو توارردو ديهم أرانش خد جزء خير كاس نارانش زخون سلدي حس كخد كيد على كحكي نبنا أنا حس كأرانش تجزء ديها سلازي أبيت أملاح متسكها نتتدلي زخون قال أملاح حس كخد متسألك قال أملاح وإذا ما قال أباكم تحضر زحضر قال كهلوا كهلوا إجابير تصقوا يبزحلنا آمين كبرنا أملاخ يخون أبقيتا مستنعنا انتهي ربحتات هلنا مصنع بكريستوس ويدما وتصيتنا مصنعنا انتهي نحنا سنتهي تربحنا وريدي خنزاربو لصنحنا هنا جن ابتقالون كامل والله سلازي بحوار كنا خنرينا حدا بحدا حدا حمشت فلي ابيل الله بحوار كنا خنرين كا دس بلنا مالتي اتقداميتي اب شوعه زلازا خنبلا صنحنا مالتي اب غويتا انت تصنعكا تدلي كل ነገር እንታይ ትገብር مالتي تركب زلمانكيو يوهابكايل قال املاحون كوم يلولهمش دليو كترخبو ها لمونو كوهابكم معصو كح كح ابلوخا كخفتلكم انت خا تدلي تحت حجين تاينا ندلياكم اب غويتا خنصنع دينا ندلي ابزا مدر هيوتناس نكريستوس اب هيوتنا تغليصو كمت كريستوس دلينا تماساسلنا دينا خنكيد ندلي ولاس قال نغرينا نقدم انتينا نلمن نتي كابزي ناي مدراوي هيوت حالفو اتناي زلالم هيوت زلو عسبدينا نلمن ويس نزا حلافي نغر إنا نلمن أبي كدنا إنا خنقحكح كتكحكح تخنقاكو نتي زهب سب كتفلط لك حكي أنا خلق احتراليس نخلق حن زغل سب فليت إيه دخيل مرسي ليكون كن دخيل سلازي إجابير ناو مسنتصنع إذن أجرزي كابي إجابير بقليلنا نرخبه من ياتو قالوكم إلى نالو تخالاي أفقدي شمون تزلوت مسوخن كيدينا بزح فرا انت فراخوم يلو حجرايو سلازي ابغويتا انت تصنيعنا انت هلنا لنا نحنا چنفرينا لنا مش حكي تقول دماني كريستوسي سلازي تخاليو خامني ابو ويدما تحارستاي ماني ابو نتقرب زكانا خونو ابوي سلازي كريستوسنا عنا انتي بكل نغرنا زدغفنا مالتي كل نغر تچنفر كاب غزارسو كقوم ايكني مقامينا كريستوسي عندنا نسي مغبي زدالولنا
ወይ ካብቲ ሱር ዝመፀና ባና ዘመሓላልፍ ካብ ኣቦ ምሳና መራኸብ ድልድል ዝኾነና ክርስቶስ እዩ መንፈስ ቅዱስ ምሳናን ምስ ኣቦን ሕብረት ክህልወና ዝተዋህበና ሓደ ውህበት እዩ ሓቂም ማይና መግብና ኩሉ ፀሓይናኻ ብውን ረኽቦ ማለት እዩ መሓላለፍ ኮንዳክት ይገብር ከም ፓይፕ ኮይኑ የገልግለና ከም ትቦ ኮይኑ ማለት እዩ ስለዚ እንታይ ኢለና ኣሎ እዚኣ ፅቡቅ ጌርና ንስማዕ ያ ፕሊስ ብዙሕ ፍረ ክትፈርዩ ኢለና ሕጂ እዚ እቲ ምጽናዕና ማለት እዩ ውፅኢት ናይ ምጽናዕና ምስ ክርስቶስ ጥራሕ ብምህላውና ብዙሕ ፍረ ንፈሪ ብድሕሪኡ ኸ ውፅኢት ናይ ሓደ ተኽሊ መን እዩ ዘሐጉሶ እቲ ሓረስታይ ዝሕጎስ ምሽ ኣቦ ኸ በዚ እንታይ ይገብር ይኸብር እግዚኣብሔር በኣና ክኸብር እንተኾይኑ ብፍሬና እዩ ዝኸብር ብድሕሪኡ ኸ እንታይ ኣላ ወደ መዝሙር ኣምላኽ ክትከውን ፍረ ክትፈርለካ ማለት እዩ ፍረ ዘይፈሪ ወደ መዝሙር ኣምላኽ ኣይኮነን ፍረ ምክንያቱ ኣነ ይኮንኩን ቃል ኣምላኽ ይድብለና ደሎ ፍረ ብዙሕ ፍረ ምስ እትፈሪ ኢለና ስለዚ ኣብ ምጽናዕና ብዙሕ ፍረ ንፈሪ ኣቦ በኣና ይኸብር እግዚኣብሔር ኣቦ በኣና እንታይ ይኸውን ይኸብር ብህይወትና ኣብዛ ምድርስ ባህ ይብሎ ከምቲ ኢልና ዘሎኻ ኣብዛ ምድሪ ሚእቲ ኸዓበት ኣብታ ትመፅእ መንግስትኻ ናይ ዘለኣለም ህይወት ይህበና ማለት እዩ ኣሜን ደቀ መዛሙርቲ ኢየሱስ ክርስቶስ ከዓ ንኸውን ስለዚ ወደ መዝሙር ክትበሃል ተኾንካ ወደ መዝሙር ትምህርቲ ስለስተምሃርካ ጥራሕ ኣይኮንካ ወደ መዝሙር ትበሃል ብኸምኡ እንድሒ ወደ መዝሙር ንኸውን ኣለዎ ኢሉ ዝርዳእና እንተኾይኑ we have to change ኣተሓሳስባና ወደ መዝሙር ፍረ ምስ እትፈሪ መጀመርያ ኣብ ክርስቶስ ምስ ትጸንዕ ብድሕሪኡ ፍረ ምስ ትፈሪ እግዚኣብሔር በኣኻ ይኸብር ኣቦ በኣኻ ይኸብር እሞ ወደ መዝሙር ክርስቶስ ከዓ ትኸውን ማለት እዩ ኣሜን ብድሕሪኡ ከዓ ኣብ ጥቕሲ 10 ነኺድ እሞ ፍቕሪ ክርስቶስ ኣባና እንታይ ይገብር ማለት እዩ ይጸንዕ ወይ ድማ ይግለጽ ማለት እዩ ከምቲ ኣነ ትእዛዛት ኣቦይ ዝሓልየ ዘለኹ ኢሉ ኣብ ፍቕሪ እውን ጸኒዐ ኣለኹ ከምኡ ከዓ ንስኻትኩም ትእዛዛተይ እንተሓለኹም ኣብ ፍቕረይ ክትጸንዑ ኢኹም ስለዚ እቲ ምጽናዕ ፍረ የፍርየካ ኣቦ በኣኻ ይኸብር ወደ መዝሙር ትኸውን ፍቕሪ ክርስቶስ ከዓ ኣባኻ እንታይ ይኸውን ማለት እዩ ይጸንዕ መቸም ክርስቶስ ንዓና ጥራሕ ኣይኮነን ኣፍቂሩና ንኩሉ ሰብ ኣፍቂርዎ ነቶም ዝኣመኑን ዘይኣመኑን እግዚኣብሔር ኣፍቂርዎ እዩ እቲ ምርጫ ግን ናይ ነፍሲ ወከፍ ግደ ይድውስኖ ማለት እዩ ነታ ፍቕሪ ዝተቐበላ ንሱ ኣባል ናይታ ጉንዲ ይኸውን ኣብኣ ክትጸንዕ ከዓ ደስየም ናትካ ግደ እዩ ፍረ ክትፈሪ ከዓ ተጸናዕካ ፍረ ትፈሪ ኣቦ በኣኻ ኸብር ወደ መዝሙር ትኸውን እታ ፍቕሪ ናብታ ጉንዲ ዘምጽኣትካ ከዓ ንዘለኣለም ምሳኻ እንታይ ትኸውን ማለት እዩ ትጸንዕ ማለት እዩ እታ ናይ መወዳእታ ኣዕርኽ ክርስቶስ ንኸውንካ ፍቕሪ 11 እንድሕሪ እኒአ ፍቕሪ 14 ማለት እየ ሶሪ ንስኻትኩም እዚ ዝኣዘዝኩኹም ዘበለ ኩሉ ሕጂ ኩሉ ይድብል ደሎ ትብላዕሊ ዝገለጸ ብምሉእ እንተገበርኩም ኣዕርኽተይ ኢኹም መቸም ንዝኾነ ሰብ ዓርከይ ትብልዎ ዲኹም ዝረኸብኩምዎ ሰብ ዓርከይ ትብሎ ዓርከኻስ እንታይ እዩ ዝገብረካ ኣብ ታሕቲ እንታይ ኢልና ኣሎ ራእይዋ ምስ ዓርከኻስ ይህን ምሂን ትበሃል ምስጢሩ ዝነግረካ ዓርከኻ ዝበሃል ኣብዛ ስጋ ኸማ ንሕና ብስጋ ዓርኪ ንገብር ክኸብደና ከሎ እቲ ዓርኪ እንታይ ይገብር መፅአ ጸናንዓና ክንጋገ ከለና እንታይ ትገብረካ ዓርክኻ ጌጋ እዚኣ የርመካ ይግስፀካ ማለት እዩ ክትሓዝን ከለኻ መፅአ ጸናንዓካ ክትስእን ከለኻ እንታይ ይገብረካ እዚኣ ገለ ተሓገዝ ትካይሉኻ ተሓቀኛ ዓርኪ ኸም እዩ ዝገብር
ስለ ኖርማል አይኮን አንተ ሐቀኛ ዓርኪና ንዛር ወይ ድማ ማሐዛ ትብሎ ቆም ይድገበር ሞ ክርስቶስ ዳኸመይ ጎይታስ ታይልዎም ከና ከይከደ ኮሎስ አነ በመኻደይሲ አይተሸበሩ እዚ ዝብለኩም ዘለኹስ ታቦ ዝነገረኒ ሁሉ ስለዚ ነገርኩኩም እንታይ ዝብለኩም ዘለኹ አዕሩኽተይ ዝብለኩም ዘለኹ ኢልዎ ስለዚ ጎይታና ዓናኻ ኸም እዩ ኩሉ ተኸብ አቦ ድሰምዐ ወላ ሓንቲ ኸይሓበ እንታይ ገይርናይ ናይ ገይርናይ ክንሓዝን ከለና መን ይግዲ ዘጸናንዓና ክርስቶስ ትዛሃበና መንፈስ ቅዱስ ዘይኮነ ክንደክም ከለና ዝሓይለና መን ንሱ ካብ ሕማምና ዝፍውሰና ዓርከኻ መጺ የተሐመካ ይበጽሓካ ምሳኻ ኾፍ ብል ኣይሕክመካኒ ክርስቶስ ግን ሓለፋ እንታይ ገብረካ ይፍውሰካ ስለዚ ነዚ ጎይታ እምባር እንታይ ዝብል ደሎ አዕሩኽተይ ኢኹም ዝብለና ደሎ እዚ ኩሉ ዝኣዘዝኩኹም ወይ ድማ ዝነገርኩኹም እንታይ ጌርኩም ሲ አዕሩኽተይ ኢኹም እዚ ዝብለኩም ዘለኹ ኻስ ኢሉ ተኣቦ ዝነገረኒ በሙሉ ንዓኻትኩም እንታይ ስለ ዝገበርኩ ስለ ዝነገርኩኹም ትሕት ኢሉስ እንታይ ኢሉ ኤግዛምፕል ሂቦም ኣለዉ ብዛዕባ ባርያ ምሽ ባርያስ ጎይቱ ዝገብሮ ኣይፈልጥን እዩ እሞ ደጊም ባሮት ኣብለኩምኒ ምክንያቱ ኣብ ገዛ ባርያ ክንብል ከቢድ እዩ ግን ዋላ ሰራሕተኛ ናይ ገዛ እንድሕላትኩም ሲ ዝነበሮስ ኩሉ ትገብሮስ ነታ ሰራሕተኛ ትነግራን ኢኻ ምክንያቱ ሰራሕተኛ ዋና ገዛ ንልካስ ንሕና ከማ ንፈላለ ባርያ ግን ፍልይ ዝበለ እዩ ምሽ ሓቂ በቃ ማንነት ዘይብሉ ንስኻ ናይ መን ኢኻ ኩሉ ነገርካ ናይቲ ዋናኻ ኢኻ ሕጂ ጎይታ ግን ካብ ባርነት ሪኹ እግዚኣብሔር ማዕርኽ እንዲ ሩሕሩሕ ኣምላኽ ምዃን ራእዮ ካብቲ ባርነት እንዲውፅእና ባርያ ክንከውን ከይሓደገናን ንስኻትኩም ደጊም ባርያ ኣይኮንኩምን ዩ ኣር ማይ ፍሬንድስ ይዕሩኽተይ ኢኹም ስለዚ ኣባይ እንተጸናዕኩም ኢኹም ግን እንታይ ትኾኑ አዕሩኽተይ ትኾኑ ናተይ ፍሬንድ ትኾኑ እዩ ዝብለና ዘሎ ኣሜን ክብርን ኣምላኽ ይኹን ኣጀኹም እንዳወዳእና ኢና ምሳሌስ ንኣብነት እግዚአብሔር ሲ ማዕረኽ እንደ ሩሕሩሕ ኣምላኽ ምዃኑ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 18 መን ኣሎ አብርሃም ኣሎ አብርሃም ኣብኡ ኩላና ንፈልጦ ኢና እቲ ታሪክ እግዚአብሔር ብምስለ ከም ዝተራእዮ ሽዑ ምስኡ ምሳሕ ክበልዕካ እግዚአብሔር አብርሃም ንእግዚአብሔር እንታይ ከም ዝገበሮ ከም ዝለመኖ ሳራ ክትወልድ ያ በዛ ዓመት ኢልዎ ገለሱ ንሕለፍ ቀንዲ እግዚአብሔር ናብታ ምድር ሽዑ ግን እግዚአብሔር እንታይ ኢልዎ እግዚአብሔር ከፋንዎም በሊዖም ገለ ክኸዱ ከለዉ ሲ አብርሃም ከዓ ብጣዕሚ ዝገርመኒ ሲ ናይ ብሓቂ ዘቕናኣኒ እየ ዝነግረኩም ዘለኹ ሕጂ አብርሃም ሲ ምስ እግዚአብሔር ከምዚ ምስ ሰብ ተዕልሎስ ከፋንዎስ ንእግዚአብሔር ወፂ አብርሃም ከዓ ከፋንዎም ወፂ እያ ትብል ኣይገርመኩም ንሙሴ ኻ ከምኡ ከምቲ ሰብ ምስ ፈታዊ ድዛረብ ሙሴ ድማ ምስ እግዚአብሔር ገጽ ንገጽ እንታይ ይገብር ነይሩ ይዛረብ ነይሩ ኣያቕናኩም እንዚ ሽዑ እግዚአብሔር እንታይ ኢልዎ ነብርሃም እግዚአብሔር በሓደ ዕላማ ይመፂ ግን ነብርሃም ከም ባርያ ገለ ኣይረኣዮን ካብ አብርሃም ኢደው ደሓቦ ነገር ኣሎ እዩ ጭራሕ ምራሕ ናይ መን ሰሚዐ መፅእ ዘለኹ ናይ ሰዶምን ጎሞራን እሞ ንዓን ክፍትሸነ መፅእ ዘለኹ ኢሉ ስለዚ እቲ ካብ ኣቦ ሒዝዎ ዝመፅእ እግዚአብሔር ሲ ንዓናኻ ከምኡ ይነጊርና ይረዳእና እግዚአብሔር ኩሉ እዩ ዝነግረና ትሰምዕ እዝኒ እንተለና እግዚአብሔር ይነግረና ቃል ኣምላኽ ከምኡ ይብል ኣምላኽ 1,000 2,000 እንታይ ይገብር እግዚአብሔር ሰው ይብል እቲ መስማዕ ግን ናትና ግደ ስለዚ ኣብ መውደእ ያጀኹም ኣሆፕ ነዊሕ ሓስኩኹምን እስከ ቆሎሴ በሓባር ንገንፅል ኩላህና መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቆሎሴ ማለት እዩ ከምዚ ኸማይ መጽሓፍ ቅዱስ ዝሓዝኩም ኣብ ሓድሽ ክዳን ኣብ 218 ኣሎ ኣብቲ ቀዳማይ ምዕራፍ እስከ ካብ ሓደ ምዕራፍ ሓደ እንድሕር ኢና
حادن شعاتن تعسرتن يدليا جين كاب شعاتن نببا سلازي نحنا خا كابتاز سمعنا الله معالتي جميرنا بتفلتت فقادو بكل منفساو طبابن امرون كملعكم ما انتاكم ጸሎትን ልማኖን አይብኮናን ዚያ መጀመርታ ነራ ሓደ ጨንፈር በገዛሩ ስፍራ ከፈራ አይክልኒ ልናም አነን ሰኻትኩም መምጻና ካ በመኒ በክርስቶስ እጂ ጳውሎስ ነዚ ዘናጽረሎም ዘሎ ስለዚህ ንሕና ካ ካፍታ ሰማዕና አላ መዓልቲ ጀሚርና ብናይመን ትእዛዛት በትፍልጠት ፍልጠት رسو قويتا زغلصلنا بغزا فقادو مش حقي باتي فلتت فقادو بخلو منفساو طبب امرون كملعكم انتي نغبرالنا من انتاهم نصلن نلمنن علنا ስለዚህ 10 ተነራያ بسناي ግብሪ ዘበለ ሁሉ كلتانات بالله عرفتي بمنتاي بسناي جبري زبله كله نجزابير باه زبل نجار مالتي بمقبار بدحريقة فرا النافر يخمن بفلتات أملاخ النعاب يخمن بكله نجزابير باه كتبلو እግዚአብሔር ታከት እንታይ ባህ ከተብሉ ነው በቃዓት ኮንኩም ክትማላለሱ እጸልይ አለሁ ታ ክትማላለሱ ትብል ንሓንቲ ግዜ ዳ ወይስ ንብዙሕ ግዜ ተመልክት ንቀጻሊ ነገር ይዘመልክት ምሽ ሓቂ ዘይውዳእ ነገር ማለት ንሎሚ ንጽባሕ ንድሕሪ ጽባሕ ስጋዕ ማዓስ ስጋዕ አብዛ ምድሪ ዘለና ጎይታ ዲ ቀዲሙ خመጽ አይንፈልጥን احنا ዲና ቀዲምና ናብ ጎይታ ክንከይድ አይንፈልጥን ስጋዕ እታ እግዚአብሔር አብዛ ምድሪ ክንነብር ዝፈቀዳ መዓልቲ ግን ቀጻሊ እንታይ ክንገብር ይግባአናይ ማለት እዩ እንታይ ክንገብር ይግባአናይ ፍረኽን ፈሪ ፍረኽን ፈሪ ይግባአናይ አሜን ስለዚህ ጎይታ እንታይ ይልና ማለት እዩ አባ خلنا ካታ ሓንቲ ጥቅስ ንርያ አባ አይነ ኸይድኒና አብ ቆሎስየ ምዕራፍ 2 ተራይዋሞ ካብ ሽዱሽተ ነንብብ ባዳ ሓንቲ ሸውዓተ እያ ተቐንዲ ደልየ ዘለኹ ደጊም ከምቲ ንጎይታ ክርስቶስ ኢየሱስ እተቐበልኩሞ ሕጂ ርእስና ነእትዋ ሓረይ ንዓና ይዛረበና ደሎ ንጎይታ ተቐቢልና ኢና ኣይተቐበልና እንዲና እቸም ኣብ ዘለና ኩላና ተቐቢልና ይልብላን ከምኡ ኢልኩም ብኡ ተመላለሱ መቐፀልታ መወዳእታ ዘይብላ ሕጂ ራእይዋታ ሸውዓተ ኣብኡ ተሰሪትኩምን ተሃኒጽኩምን በመስጋና መሊኩም ከምቲ ተማሃርኩሞ ኮይንኩም በእምነት ጸንዑ ደጊምና ነንብባዚያ ፕሊስ አቡ ተሰሪትኩም እግዚአብሔር ስለ መሰረት ብዙ ጊዜ ተዛሪብናለሁ ስለዚህ መሰረትና ማኒ አቡ ድብሎ ደሎነ ክርስቶስ አቡ ተሰሪትኩም አውጋ አብተስተሰረትና ያንታ ከንኮን ይحنا ክንህናጽ ሽዑንታይ ተሃኒጽና ከንታይና ንገብር በምስጋና ንመልእ ተአኪምና አምላኽ ነምልኽ በውልቅና አምላኽ ነምልኽ ነመስክን ሕብረት حوات ማለቲ በምስጋና ንመልእ ኩሉ ሞሉ ዘሎ ከምቲ ተማሃርኩሞ ካብ ጎይታ ዝተማሃርንያ በመንፈስ ቅዱስ ዝተዋሃበና ትምህርት ክርስቶስ ኩሉ ድማ ኮሞንታ ክንገብር ይግባናይ በእምነት ክንጸንዕ እዚ ትጽዋዕናትና
አሜን ስለዚህ አፍታ 16 ታይልና አሎ አና ሓረኹም ንስኻትኩም አይኮንኩምን ሓሪኹምኒ ፍረ ክትፈሪው ፍሬኹም ከአንታይ ክኸውን ንጽባሕ ንሎምን ኢልና ዲ ንጽባሕ ኢልና ንድሕር ጽባሕ ነባሪ ቀጻለ ማለት እዩ ነዚ እንታይ ገበርኩኹም ስለዚህ እግዚአብሔር ንዓይን ዓኻትኩምን አባላት ናይታ ጉንዲ ጨንፈር ናይታ ጉንዲ ክንከውን ክምድበና ከሎ ንሓደ ዕላማ ይመድብና ማለት እዩ ናው ክንጸንዕ ዝደልየና ደሎ አው ጸኒዕና ካብቲ አቦ ዝመጽእ ኩሉ መግብታት ሱሩ ሰቲዱ ክርስቶስ ንዓና ዝምግበና ክንጸንዕ ዝደልየና ዘሎ ፍረ ክንፈሪ ፍረኻ ፍሬና ካንታይ ክኸውን ነባሪ ክኸውን እግዚአብሔር ነዚ ነገር እዚ ይመድብና አሜን ስብሐት ለእግዚአብሔር ይኹን ሞብ እግዚአብሔር ምስናዕ ይኹነልና ዶ እስከ ነታ አብጎንና ደሎ ምስናዕ ምስ ክርስቶስ ይኹነልካ በልዎ ምስናዕ ናብቲ ሓቀኛ ተኽሊ ወይኒ ይኹነልና ናምላኽ እንፈሪ ፍረ ድማ እግዚአብሔር ይሃበና እግዚአብሔር በህይወትና ዝሕጎሰሉ ዘመን ይኹን ሰብ ክደክም ይኽእል እዩ እግዚአብሔር ይዝሐይል አሜን እስከ እንዳጸለና እስከ እንጸልይ እግዚአብሔር ነመስክን ነው ስለዚህ ነበረና ሃሌሉያ ክብርና አምላኽ ይኹን ቀደም ቅድመ ምስራት ዓለም እግዚአብሔር ፈሊጥና አሜን እግዚአብሔር ይንዓና ናብ ቤቱ ንኽንመጽእ ደኩይነና እስከ አባል ጨንፈር ናይታ ሓቀኛ ተኽሊ ወይኒ እግዚአብሔር ገይሩ ስለዝሓርየና እስከ ንአምላኽ ነመስክን ነው እስከ ሕዋቴ ቴንክ ዩ ጂሰስ ንበሎ እስከ አባል ናይዛ ጉንዲ ስለዝገበርካ እንተመስገን ጎይታ አባኻ ክጸንዕ ሓይለ ሃበኒ ንበሎ እስከ ሕዋቴ እስከ ንጸልይ ጽንዓት ካብ እግዚአብሔር ክንጸንዕ ፍረ ክንፈሪ ፍሬና ድማ ነባሪ ክንከውን እግዚአብሔር ነዚ ይመድብና እስከ ነቲ ዝመደብካ ንኽነብር በእምነት ክጸንዕ አባኻ እግዚአብሔር ርዳእኒ ንበሎ እስከ ዝሓለፈ መንፈስ ቅዱስ ይምህረና ነይሩ ዘመነ ጸጋ አምላኽ በክርስቶስ ዝረኸብና ሕዋቲና ንሕና ሕዋቴ በክርስቶስ ዝተዘነና ህዝቢና ፈውስ ዝረኸብና ህዝቢና እስከ ጎይታ ኣብ ቤትካ መጽናዕ ይኹን ህለይ ንበሎ ናኮ ቀደም ካብዛ ናይ እግዚአብሔር ቤት ርሑቃ ዝነበርና እግዚአብሔር ግን ባዕሉ እንታይ ገይርና ፈትዩ አፍቂሩ አባል ናይዛ ማሕበር ገይርና አባል ናይዛ ወይኒ ወንዲ ገይርና ናይዛ ወይኒ ጉንዲ አቦ ዝተኻሊአ አባላት ቤት ክርስቶስ ገበረና አቦ حيل خابخ ندلي علينا تمال قدامسي ኣብ ሳን ፍራንሲስኮ አጋጣሚ ወጽ ሓደ ጉዳይ ኣብዚ ሲሪሆም ተናይ መምሕዳር ብዙሕ ህዝቢ ተኣኪቡ ርኤ ጃና ካንታይ ኮይኑ እዚ ህዝቢ ኢለሲ ናው ቀሪበ ምስ ረኣኽዎምሲ ብዙሓት ንኣምላኽ ሽም ኣምላኽ ታቤላታት ሒዞም ስለ ምንጻል ጥንሲ